واجہ القصہ۔ شکم دیر بی۔ نی واجہ ماں منیر ہمشن واجہ گوشی در برابر خداوند تعظیم کت، پیرمردا زیر بازو گپت و برتی تخت سرا، کر دستۂ خداوند ہمے شیرگویا نندینت۔ وت در برابر تعظیم کت و ڈنا رفت۔ کہ شتابان تتک در زندانی پچ کت، امیر ارسلانی چہ بندا نجات دات و گوشتی، قربان بباں من، زیت وتارا برسین، مبادا اے حرامزادگ بلای بہ سر ماہ منیر بیاری۔ امیر ارسلانا دگہ سر چہ پاد وتی پجا نرد، گوشتی، خانہ ات خراب ببی۔ ہنی منا خبر کنے، اگر اے حرامزادگ ماہ منیرا زای کتہ، ترا من ترا کشوں۔ بہ سرعت عجل گوشی تا پشت پردہ رفت۔ امیر ارسلان پردہ ٹونک کت و سری بہ ہمے سوراک توکا واجہ کت و ناد دیتی کہ ماہ منیر کر دست شیرگویا نشتگ و سری چیرا دور داتہ۔ شیرگویا ہم قربانوں ببونو۔ صدقہ تی ببون، تی صدقہ برونو۔ گوشگ و پریات کنگیں، شعر عاشقانہ وانگیں واجہ۔ اے واجہ خدائیں دوتانی نہ شیرگویا کلام گلڑو بگیر۔ واجہ نی او نازنین بلات بہ جانو، گوشی خداوند، من خدائے رو زمین و توبہ نعوذ باللہ، پرچے منا تو نچارے؟ ہرچے بلوٹے تئی واسطہ من موجود کنوں، موجود ہستیں۔ ماہ منیر ء سر چست کو گوا زانو، گوشی من زانوں تو خدائے رو زمین ئے۔ ہر چیز ترا ہستیں، لیکن تو جانور درندہ ئے ہستے۔ من چہ تو ترسوں۔ شیر گویا گوشی لگے کندگا، کک کک کک۔ ہمے وڑا واجہاں لکھتا۔ کاکا کندتی و گوشتی، نازنین قربان بباں، من شیر درندہ ناں، من مثل تو یک طائفہ بنی جانے ہستوں۔ چہ جاگہ پاد اتک، شو چیرا واجہ تخت سرا نشتگا نہ وپتگا درا تکئی داتگا۔ چہ مزنیں ٹیرے نہ نشت نہ کن، زنڈیا چہ بازیں۔ واجہ چہ جاگہ پاد اسم وردے وانتی، وترا دمی کو گوشی، یا دورے جتی، پوست شیرے چہ بدنا چہ آئی واجہ دیر بیت، یا نیمگے کپت۔ شیرے پوست چہ بدنا آئی دیر بیت، ہمیں ورد وانگ دم کنگا گوں یکے رے کپت و چم امیر ارسلان بہ حرامزادہ گندہ پیریا کپت کہ 70 زر کدی ہستہ و لباسی شوکیں مرسئیں واجہ گوری کتہ، ریشی اسپیتیں دراجیں ریشی دمب ناپگا ریشانی سر واجہ رستہ۔ گوشی دیمی چو مثل مرکبا، مثل اسپا سیاہ، چمانی سہر ترتگاں، چمی سہر ترتگاں، چو یک کاسہ پر خون چمی انچاں۔ و محض اے کہ ماہ منیر آئی دیت نزدیک بیت کہ زہرا آئی بترکی، وتارا پشتا کشیت کہ شیر گویا حرامزادگ طاقتی نیارت، دستی دراج کو، بند دست، دست مچ ماہ منیر گپتی، دیما کشتی، لوٹتی کہ وتی منا بگلی بکن، چو شاخ حجامت کہ صورت آئی بچسپی۔ او کہ آئی در بگلا بگری، ماہ منیرا واجہ بنا کت دست پا جنگ و کہ چہ آئی وترا خلاص بکن۔ او دست پا جنگ، بہ دست و پا جنگا چمان شیر گویای اوشی ترتاں۔ ماہ منیری چمانی اوشی ترتاں، چپ ترتاں چمان ہمے شیر گویای۔ دست پا جنگا کہ لگے چمان شیر گویای اوشی ترتاں۔ ماہ منیری ویل کت و لوٹتی۔ ماہ منیر کہ دست پا جا یک کرا شو، چو کم کم دیر کو۔ ماہ منیر پدا چہ آ ٹیما چہ دستی وتی اونا چو مردم دستا چیزے چطور شر نگتا لکشی۔ ہمے وڑا سکا ماہ منیر چہ دست پا چیرا چہ دست پا کہ جا درات کنا۔ زور جا در شری نگپتگا۔ دومی رند لوٹتی کہ پدا وتی منا شری سرا بگری بگلی بکن کہ کام دل گوشی حاصل بکن کہ دگہ با امیر ارسلان نامدارا تام تاب قرار دگہ نماند۔ بے تحاشا چہ پشت پردہ ڈنا آتک، یا نعرہ جتی کہ اے خانہ خراب، چہ کاری مکنگے؟ ببے کہ من رستوں۔ شیر گویا ءَ وقتے اوشی نعرہ چیخ امیر ارسلان ءَ اشکو، چو ترس بیم مہ جانی کپت۔ ترت پشت سری چاری، چہ پشت نیمگا امیر ارسلان۔ پشت سری کہ نگاہ کو ارسلانی دی، امیر ارسلانی دیت کہ نعرہ کشے۔ شی مادر بخدا حرام زادہ، در اے وقت در کجا تو بیتگ؟ کیا ترا بیدا آورت؟ ماہ منیری رہا کو ویلی کت و بہ طرف امیر ارسلان تتک۔ امیر ارسلان خنجر زمرد نگار زرت چہ آئی ویل کت، ہما تاثر کرا ایرتی نہ، ہمے ٹیم پادک وتر دمیجہ واجہ شی بہ طرف امیر ارسلان تتک، اے ٹیما خنجر خیال نہ، امیر ارسلان پیسرا تتک بہ طرف خنجر، خنجر دستا گپت زمرد نگار، ربوت گوشی۔ دستے گپت گوشی پہ لاپا ڈوہلین، ڈوہل پیما چو لاپی کہ گوات گپتگا، پہ لاپا ڈوہلین آ کچکا گوشی ہنچیں ہیکے چہ سرا چہ داں لاپے ہمے سینہ چہ بگر درتی تہ چیرا وتی منا داودا چہ وتی منا درتی۔ دل رودہ گوشی درو ڈنا رتکاں بہ زمین نہ کپت۔ ماہ منیر و امیر ارسلان پیرمرد ہر سینا شکر خدا بجا آورت۔ نہ گوشی خداوند ہمے شیرگویا نعرہ نہ بہ جاگہ یک وقت کپت، شن شکر خدا ادا کو، آئی کپگا گوں شی نعرہ ہمے خداوندا نعرہ جت، چیخے جتی۔ در قلعہ بہ گوش 400 نفر چہ کشیکاں و محرماں رست۔ بزرگ کشیشاں گوشت، جماعت، عاقبت اے پیرمرد مکار وتی کار وتی کت، پادے بگندے کہ چہ آوازے ہستیں۔ کشیشاں ہم واجہ سراسیمہ ہما دمان و در و کوٹیان چہ ہمودا چار دیواری اتاں نا، ہمے قلعہ شیرگویا اتاں، وتی کوٹیان دپ پچ کت، تتکاں 400 نفر تاں، کمو ہم نہ اتاں۔ تتکاں وقتے داخل بیتاں، اے ہنگامہ کہ دیت کہ خداوند کہ 70,000 قد و قامت وسط گنبد کپتہ، سر تا پاد، سر تا یعنی سر طبل لاپ درتگ و امیر ارسلان نامدار خنجر زمرد نگار ماں دستیں اوشتاتہ و خون ماں تالار مثل دریائے پیما موج جنگے۔ آ چہ جانا اے مریدانی گا درات، ناگہان تماماں پریاد برار پریاد جا۔ اے مادر، اے جوان مادر بخطا، خداوند شیرگویا کشت، مگہ ما کلیں جان بدر ببرے تو ادا چہ بروئے۔ گوشی دست واجہ ہر یک کہ سرین ء دست خرے طلائیں جتگا نہ وتی کمربنداں گوں۔ دست برت، دست خران چہ کمرا واجہ کشتاں، بہ امیر ارسلان حملہ آور بیتاں۔ حملہ کت۔ امیر ارسلان ہم گوں خنجرا زمرد نگار درمیان آہانیگا کپت۔ پیر مرد زاہد وتارا برج سرا قلعہ رسینتی۔ ہیزمانی دارانی کہ آمادہ حاضر کتگتاں، کتگ بیتگتاں، قلعہ سرا آس جتاں، آسی روکو۔ اپریتاں وقتی در کوہ ٹپتگتاں، تماماں باد واجہ گوات گوشی پہ تندور توکا دور دات و وتارا بہ قلعہ رسینتے۔ ہمے کہ پیرمرد اپریتانی دیتاں، گوشتی جماعت میلے، اے حرامزادگاں یک بتچی۔ اپریتاں میان کشیشانی گوشی کپتاں۔ یک دمی توکا 400 نفر بہ دوزخا گوشی واصل کتاں، دیم داتاں۔ وقت کہ امیر ارسلان چہ کشگا کشیشانی پارگ بیت، رپت صندلی سرا نشت۔ ماہ منیری ہم وتی کرا نندینت، پیرمرد زاہدی سک باز تحسین کت و شاباشی کتی و چہ آئی معذرتی لوٹت۔ بعد چہ آئی گوشتی، ہنی تکلیف چی انت، چے باید بکنیں؟ تا الحاق حرامزادہ بشکن کہ من آنی خداوند کشتہ و نجات حاصلوں کتا، درتکوں ڈنا، زہم زمرد نگار زیریت و تچی و فتنہ دگہ برپا کنتیں۔ اگر اول بہ جنگ آئی بروں، ترسوں آ پتیارہ کہ بہ صورت اژدیا بیتگہ منا گپتی بتچی، نزانوں چے بکنوں، تکلیف منی چی بیت؟ پیرمردا گوشت، قربان ببان، درست پہمتہ۔ بہ محض اے کہ الحاق دی بفہمی کہ شیر گویا کشگ بیتہ، زہما زیریت و تچی و باید اول بہ جنگ الہاک بروئے۔ بروئے کشگ مرجانا جادو مشکلے نہ انت۔ باید ہمے ہنی کہ نیم شپ ہستیں، آہستہ بریں وارد اردو ببیں کہ کسے مفہمی۔ باندا ہم غفلتاً بہ میدان بروئے کہ شر ء یہ حرامزادگ ء دفع بکنے۔ امیر ارسلان ء ہبر پیرمرد ء پسندت و تحسینی کت و بہ آ صد اپریت ہم تاکیدی کت کہ ناما منیگا کس مگری۔ و امیر ارسلان و ماہ منیر و پیرمرد ہر یکے بہ دوش ء یہ اپریت کوپگ ء ہر اپریت واجہ سوار بیتاں۔ اپریتاں باد گوشی واجہ گوات پہ تندور توکا دور دات و بہ گواتا چست بیتاں۔ دو سال چہ شپا دیو چہرگا گوستگا، دو سلسی گوشتگا، نیم شتگا، چار سلسیں شپ نا، نیم شتگا، دو منتگا دگہ۔ بالاخرہ ہمشیں اپریتاں سوار بیتاں، وارد اردو بیتاں۔ تمام اہل اردو من واب تاں، وپتگ تاں۔ امیر ارسلان اپریتاں مرخصی کو وت گوں ماہ منیر و پیرمرد زاہد تا پشت پردہ سرا پردہ رپتاں۔ چم نگہبانانی کہ بہ امیر ارسلان کپت، تمامیناں وتارا دور دا، بہ پاداں امیر ارسلان کپتاں۔ امیر ارسلان تمام نوازش کتاں و داخل سرا پردہ بیت۔ داخل سرا پردہ بیت، ما ہما لحظہ ملک اقبال شاہ، ملک شاہ رخ شاہ، آصف وزیر نشتہ بیتگتاں، آہستہ ما ہبر کنگاتاں۔ امیر ارسلان پشت پردہ اوشتات، اشکتی ملک اقبال شاہ با آصف وزیر ء گوشگیں، وزیر، من ترسوں پیرمرد زاہد بہ تنہائی متونتیں اے کار ء مہمن ء انجام بدن۔ خدای نخواستہ بہ امیر ارسلان ء اتفاقے مکپی۔ آصف وزیر ء گوشت، قربان، قربان و آسودہ ببئے کہ بندہ در رمل توکا دیتگوں نجات دیوک امیر ارسلان ء بہ دست ہمے پیرمرد زاہد ء۔ انشاءاللہ امیدواروں در اے روچاں خبر خوشی چہ امیر ارسلان ء برسی و انشاءاللہ رسیت۔ ملک اقبال شاہ گوا وزیر، من ترسوں تو آیگا امیر ارسلان ء اے حرامزادگ اردو ء مئیگا چہ دیما چست بکن کہ امیر ارسلان ء پردہ چست کت و داخل چادر بیت۔ سلامی کت، تمامانی چم کہ پہ ملک اقبال شاہ و دگراں پہ جمال بے مثال امیر ارسلان نامدار کپت، نزدیک بیتن کہ چہ ذوقا گوشی، یعنی قالب شان گوشی بترکی۔ بے اختیار گوشی پہ پادا امیر ارسلان کپتاں۔ آصف وزیر ء گوشت، ہزار جان، ہزار جان و بہ قرباناں، قربان تئی باں۔ خدایا ہزار رندا شکر کنوں کہ یک رندے دگہ بحمدللہ سلامت و تندرست بہ خدمت تو ما رستیں۔ امیر ارسلان ء تمام نوازش کتاں و نشتاں۔ بعد چہ تعارف و رسمی تمام سرگزشت وتی چہ اول داں آخر تعریف کو، تمام شکر خدا بجارت۔ امیر ارسلان ء با آصف وزیر ء سفارش بازین کت کہ باندا ابداً کسے ناما منیگا در میان سپاہ مگری، مبادا الہاک دیو دہ حرامزادگ بتچی چہ نوک دگہ فتنہ برپا بکن۔ آصف وزیراں گوشت بہ چماں کہ چو آصف وزیر درستیں ہمے اپریتانی دیوان لشکر مستریں نا، وزیریں پدا۔ بعد چہ آئی چند جام شراب نوشت و بستر حریرین رپتاں۔ امیر ارسلان در کمال استراحت وپتاں۔ اے دگراں ہر یکے بہ منزلان وت رپتاں داں وقتے کہ بالاخرہ کہ یک سوار ارسا خاور یا تنے وت بہ قلب سپاہ آنجمی جت، شہ زنگ رو بہ ہزیمتی گوشی ایر کو۔ اے دگہ روچاں کئین لعبت زرنگار برآمد بر ایوان نیلی حصار، بہ تخت افق شاہ آنجم نشست و زو بر سپاہ آمد شکست۔ شند در آیگا آپتاب جہانتاب دو سپاہ کینہ خوار عزم عرصہ و رزمگاہ کت و چو دریا بہ موج در اتکاں۔ دیم پہ میدان ایر کو، میدان رپتاں۔ امیر ارسلان نامداراں چہ وابا راحتیں پادا بہ حماما رپت۔ سر کلہ وتی چہ گرد و گبار ششتی، شستشوئی کت و ڈنا سر تا پاد گرک دریا و آہن و پولاد بیت۔ بپوشد اول یل نیک بخت سبک روح جوشن بہ بالای رخت۔ چار آینه چون چار آفتاب از پولاد بست آن یل کامیاب۔ درشت ابلکی از برای نمود یزد آن یل شیر سهولت به خود. یکی خنجری از اجل تیزتر، ز مژگان معشوقه خون ریزتر. بزد بر کمر تا به وقت جدال، ببرد سر دشمن بدفعال. چو رستم دستان و سام نریمان و چہ سراپردہ ڈنا آتک مرکب سر سر تک واجہ پولاد رگ باد رفتار صاعقہ کردار برق سپر آتش طبع خاک مزاج گوں زیناں طلائین و لگاماں لالی کشت و دیوانہ مرکبی کہ اگر ہے بایا بکنے وشی آرد برون ز کاسہ سم مغز روزگار۔ امیر ارسلان نامدار و مرکب سوار بیت و آن ترک سرخ جامه سوار سمند شد، یاران حذر کنید که آتش بلند شد۔ مانند سهراب یل و چپ به خانه زین مرکب نشت، به طرف میدان کارزار روان بی، در پشت صف اوشتاد۔ چہ اے طرف ہم صف جدال و قطار بستگ ء اوشتاتگ تاں۔ پادشاہان در قلب زیر علم کہ چہ آ طرف الہاک دیو مانند پولاد زرہ دیو، پولاد زرہ دیو واجہ اسلحہ پوشت و زہم زمردنگار بہ کمر بستگ تی، چو پارچہ کوہ داخل میدان بیت، نعرہی برارت، اے اقبال شاہ، شاہ رخ شاہ، چہ اندازہ من شما معطل کتہ؟ مرچی روچے ہستیں کہ بہ توفیق خداوند شیر گویا اے سپاہ چہ دیما من چست کنوں۔ خوش ببے، یکے بہ میدان بیتیں کہ یکے چہ امیراں اپریتانی دار گران شمشاد بہ گردن گپت و وارد میدان بیت۔ رفت در برابر الہاک دیو اوشتات و گوشتی، حرام زادہ کج رفتار، چیے کتگ کہ اے توان لاپ بیجا ما جنگے؟ مرچی روچے ہستیں کہ بہ توفیق خدای 18,000 عالم آدم خاک در کاسہ سر تو و سپاہت کن۔ چہ اے ہبرا گنداب طبیعت آ حرامزادہ بہ ہم وارت۔ دستی بہ قبضہ وشی زہم زمرد نگاہ رسیں بہ آ طرف کہ اپریت لوٹے ہے بجن، بلوٹی کہ دفی بکن، زہما وتی بکشی، ہمیں پیما پرکی بجن کہ چہ میان پادے وشی برق زہم ظاہر بیت، دو پارہ پیکر آئی بہ زمین کپت۔ الہاک دیو نعرہ دگہ جت، چیخے مردی لوٹے۔ اپریت دگہ بہ میدان رفت، کشگ بی۔ خلاصہ، در یک دم پنچ تن چہ شجاعاں اپریت بہ ہلاکت رسینت کہ دگہ طاقت بہ امیر ارسلان نامدار نماند۔ تازیانہ سم خاموشی بہ کفل مرکب سر سر تک آشنائی کت، بہ میدان در اتک۔ در برابر الہاک دیو گوشی، الہاک دیو دہنے گوشی بہ دہان مرکبی جت اوشتات۔ ناگہان چم الہاک دیو حرامزادگ بہ جمال امیر ارسلان نامدار کپت کہ اجل آئی بہ چم وتیگ دیت، لوٹتی بتچی۔ اجل گوشی دامنگیر بیت و بہ خاطر جمع ای کہ مردم اوشتاتگ اتاں شرمندہ بو و زہم زمرد نگار واسطہ اوشتات کہ زہم زمرد نگار من گونے۔ امیر ارسلان بہ طرف الہاک گوشی ہے جتی کہ مادر بہ خطا حرامزادگ، میدان چہ نر شیران خالی دیتگ کہ لاپ من جنگے، مرد میدان تو منو۔ الہاک گوشت، خانہ خراب، چہ حیلے کتگے بہ کار، چہ حیلے بہ کار جتگے کہ چہ بند خداوند نجات حاصل کتہ، بہ میدان منی آتکگے، ہمانہ کہ اجل ترا آورتہ۔ امیر ارسلان لگے کاکا لگے کندگا گوشتی، حرام زادہ، خداوند اوں تئی کشت، در جہنم ءَ تئی منتظر تئی ہستیں۔ بیا کہ ترا ہم پہلو آئیگ ءَ دیم دوں۔ چہ اے ہبر ءَ آہ چہ جان الہاک در اتک و گوشت کہ حرام زادہ، خداوند ءَ کشت، مگہ من کلوں جان سالم بہ در ببرے۔ دست بر قبضہ وش زہم زمرد نگاری برت۔ بہ امیر ارسلانی لوٹتی حملہ بکن کہ آ شیر بیشہ ءَ شجاعت سپر، شجاعت ءَ وشی اسپر فراق دامنی گپت، اسپری کہ دیما بہ سرا کشتی کہ الہاک ناپاک ءَ چہ آ سر میدان ءَ ہا ہو کنان و اربدہ جنان جویان رست۔ زہم گوشی چہ علمی کتگ، لوٹتی وتی من اینگو وانگ ءَ، وتی من دم کنگ ءَ و لوٹتی امیر ارسلان ءَ سیر بکن۔ جویان رست زہم و علمی کت۔ علمی کت و بہ پرک مردانہ لوٹتی امیر ارسلان ءَ بجن زہمانہ پہ سر آئیگا پرودی بیاری کہ آ شیر بیشہ شجاعت سپر گوشی بہ جلدی اسپر بہ چابکی بہ مہرہ پشت، یعنی پشتا دور دے، اول اگہ وہ سری داشت کہ او زہما جان آمادہ باشے نا۔ پدا گہ دور دا، اسپر وتی پشتا دور دا، پنجہ پلنگ آسا و دراج کو وتی دست، گوشی بند دست آ حرامزادگے ما ہوائے توکا گپتی۔ ہمے پیما دستی گہ فشار دا پرتکی کہ پنچ انگشت الہاک چو مثل خیار تر وانگہ تریں پیما وتی منا چو وانگڑ چتو تریں، تریں وانگڑ پیما واجہ راست گہ اوشتاتاں لنکوکی۔ راست چو خیار تر پیما راست اوشتاتاں۔ زہم زمرد نگار چہ پوست و ہڈا، آئی دستا چہ بہ گوشت و پوستا چہ دستا چہ وشی ڈنا کشے۔ زہم چہ آئی دستا چہ پچی گئے۔ ما ہما گرمیا وشی بہ کمرا جتی، بہ سرینا۔ چو یہ چنالے سال خوردیں دو نیما بیت۔ پیکر آئی ءَ چو دو پارچہ کوہ بہ زمین نہ کپت۔ صدای احسنت و آپرین چہ دو لشکر بہ سپر ءَ واجہ رست۔ سہیل وزیر ءَ وقتے چو دیت بہ لشکر ءَ نہیبی دا کہ میلے کہ ناگہان ہجوم آورت کہ امیر ارسلان ءَ دست بہ قبضہ زہم زمرد نگار ءَ رسینت۔ بہ آ پیما حملہ ای کت کہ پادشاہاں پریزاد ءَ ہم گوں وتی سپاہ ءَ گرانیں چہ جاگہ ءَ در اتکاں۔ دو لشکر رستاں، بہ ہم جنگ ءَ لگتاں۔ فضا بہ دل چرخ اعظم زدن۔ امیر ارسلان بہ ہر طرفاں دیمی کت، چہ کشتہ پشتہی گوشی ساخت، لیکن ہمے کہ الہاک ناپاک کہ کشگ بیت، ملک شاپور چہ وابندا چہ آگاہ بیت۔ وابندی کتہ، چہ وابا پاد اتک و دیتی کہ یا تابوتی توکا، وتارا تابوتی توکا دیتی۔ پاد ات نشت، دیتی در خیمہ زرنگاری تابوت مخملیں مشکیں ایر کتہ، وائی واپینتگ، ہچ کس نیستیں۔ تعجبی کو گوشتی، ادا دے کجائیں؟ منا پرچیا اے طورشاں واپینتا، اے طور کتا کہ ماہ منیر چہ در خیمہ داخل بیت۔ ملک شاپوری دیت کہ زندہ و سلامت نشتہ ہستیں، چہ خوشحالی نعرہ جت و بیہوش بیت۔ ملک شاپور پاد رپت، سری بہ زانو ءَ گپت و چستی کو، جستی کو، ملک ءَ تئی بلا من جانا، ترا چے بیت؟ ہاں؟ تو منا پرچے ما تابوت توکا ایر کتا؟ ماہ منیر ءَ تمام ماجرا چہ شپ، سیر شپا تا ہنی ہما لحظہ ءَ بیان کت و گوشتی، امیر ارسلان ءَ مرچی بہ میدان ءَ رپتہ، شاید الہاک دیوی کشتہ کہ تو پاد اتکگے۔ ملک شاپور ءَ بہ مردانگی امیر ارسلان احسنت و آپرین کت و گوشتی، پادا، اسلحہ منی بیار تا بروں، جانا وتیگا پدای خاک پاد امیر ارسلان کنوں۔ ماہ منیر پاد اسلحہ ملک شاپوری آورتاں، سر تا پا گرک آہن و پولاد بیت۔ چہ سرا پردہ ڈنا رپت، چم سپاہ و کسان ملک شاپور کہ با آئی کپت، تمامی قدم آئی کپتاں۔ ملک شاپور ءَ مرکب طلبت لوٹتی، سوار بیت۔ بہ سرعت اجل تاچینتی تا وارد میدان بیت۔ وتارا پہ سپاہ بنی جانی جت، پہ ہر طرف گوشی دیم کو۔ چو چو کشتہ پشتی سک۔ ابر اجل گوشی خیمہ جا چو باران مرگ پیما لگے گوارگا، گوارگا لگے۔ داں ارس انچیں گوشی ہمے پیما گیر و دار ہنگامے بیت کہ جہان پیر و جوان بہ خاطر نیستیں کہ سپاہ بنی جان گوشی تاب و مقاومت نیاورت۔ دیم پہ تچگا دات۔ امیر ارسلان و پادشاہان سپاہ چہ پشتا آہانی رپتاں، جت کشتنت تا وارد دروازگ شہر بیتاں۔ سپاہ دست بہ قتل و غارت لگے جنگا۔ در نزدیک روچ ایر روگا اہل شہر بہ امان در اتکاں۔ امیر ارسلان گوشت، امان داتگاں، لشکر دست چہ غارتا کشے۔ اہل شہر تمام چہ جان و دل مسلمان بیتاں۔ امیر ارسلان بہ بارگاہ ملک جان شاہ رپت، بہ تختا نشت۔ پادشاہاں، وزیراں، امیراں، ہر یکے بہ جا بہ جای وت نشتاں۔ ملک شاپور ات، وتارا بہ قدم امیر ارسلانی دور دا۔ پادانی آئی چکت و معذرتی لوٹے۔ امیر ارسلان ہم دیم آئی چکت و گوشتی، حمد کنوں خدائے کہ ترا چہ آ بلا چہ نجاتی دا، نجات تو حاصل کت۔ بعد چہ آئیا گوشتی، یکے بروتیں سہیل حرامزادگا بیاری۔ جمعے گوشی، بازیں جمعے چہ غلامان ڈنا تتکاں، ہرچی من شہر توکا جستجوئے کت ندیتے۔ بہ خدمت امیر ارسلان آتکاں، عرض کو قربان بباں، ہرچی ما ترتگیں ای ما ندیتہ، انگار کشگ بیتہ۔ امیر ارسلان گوشت، یقین زانو ای تتکہ۔ بہرحال، مئے بیارے کہ باز خستہ ایں۔ شی دم در دم ساکیان آفتاب طلعت مئے بہ گردش درآرت۔ مئے دو ہفت سال او سواد دیده خال او شکفته از جمال او بهشت‌ها بهارها به کف بتی ز سرخ مئے کہ گر از او چکد بہ نئے ہمی ز بند بند وی برون جهد شرارها۔ دونده در دماغ و سر جنده در دل و جگر، چنان که بر جود شرر به خشک ریشه خارها۔ ہمے پیما سر امیر ارسلان نامدار چہ پادشاہاں چہ بادہ نابا گرم بیت، بہ طرف مطربان اشارہ کو و آہاں صدا و ساز آواز بلند کت، رقاصاں دست پا بہ ناچ و رقص آشنا کو، بزم آراستہ کت۔ یکی جام بر دست جمشید وار، یکی چنگ بر چنگ ناهید وار۔ القصہ در عیش و عشرتا بیتاں، دا 3 ساعت شپا گوست۔ سپرہ پچ کو، ملک اقبال شاہ، ملک شاہ رخ شاہ، آصف وزیر، ملک شاپور، بعضی چہ امیران محرم در سپرہ، سر سپرہ نشتن۔ بعد چہ آئیا ورگا شام نوشگا، قہوہ کشگا، کلیان امیران چہ جاگہ پاد اتکن، بہ خلوتا رپتن، بہ استراحتا وپتن۔ داں وقت کہ عروس خلوت نشین روچ چہ پشت پردہ افقی کت و در اتک و دنیای چہ وتی نورا روشن کو واجہاں۔ روز دگر که طفل این مکتب تخته را شست از سیاهی شب، آسمان زد به رسم هر روزه قلم زر به لوح فیروزه۔ واجہاں فصل بیستم۔ سلامت باتے۔ ایشی شما گوش دارے، دومی توار بندہ شما واسطہ شروع کنیں انشاءاللہ۔ سلامت باتے۔ چاروں باریں اے 29 یا 39؟ نہ واجہ، 29۔ خیر۔ نی اوشی واجہاں کم کشیاں ہوری کنوں گوں۔ او ریحانہ جادو، واجہ فصل بیستم، مضمون اشی ریحانہ جادو ہے۔ ریحانہ جادو و خلیفہ ریحانہ جادو ہے۔ مریداں ریحانہ جادو ہے خلیفہ۔ شیدا درآیگا روچے جہانتاب امیر ارسلان سر چہ بستر راحتا چست کو، بہ حماما رفت، سر و تنی گوں مشک و عنبرا ششت و شو دات و ڈنا از سر تا پا لباس پادشاہی پوشت، بہ بارگاہ رفت، بہ تخت آرام گپت۔ پادشاہ، وزیراں، امیراں اتکاں، ہر یکے جاہ بہ جاہ وت آرام گپتاں۔ امیر ارسلان نامدار ءَ دیم گوں ملک اقبال شاہ کت و گوشت، بحمدللہ کہ چہ دست شیرگویا و الہاک دیو آسودہ بیتیں۔ دگہ دشمنے پیش روئیں نیستیں۔ فقط اندک کارے ہستیں کہ آ ہم گوں لشکر و سپاہ نبیتیں۔ باید وتوں بہ تنہائی بروں۔ ریحانہ جادو گوہار ہمے شیرگویائے کہ بہ صورت اژدیا بیتگہ کہ منا بہ علم سحر گرپتار شیرگویائے کتی، آئی علاج بکنوں۔ ملک اقبال شاہ گو، فرزند، بہ ہرچی رئے تو قرار بگیری، ما تمام مطیع فرمانبردار تویں۔ بہ ہر جاگہ روئے، بہ لطف خداوند متعال شامل حال تئیں۔ تئی ہمراہ بیں، ہر جاگہ مئے ہمراہی بی۔ امیر ارسلان بہ آصف وزیر ءَ گوشت، طالع منی ءَ بگند و ساعت ہم تعیین بکن کہ بہ زوتی بروں، کسے کہ کارے در پیشی ہستیں، نندگ و راحت بیگ سک غلطیں۔ گوشی، کسی کش عزم راہی جزم شد۔ کسی کش عزم راہی جزم شد پیش، به زندان گر روند از باغ و بستان. چو محبوسان بود در منزل خویش، درنگ بوستان بند است و زندان. آصف وزیر ءَ در رمل ءَ چارت و عرضی کو، قربان بہ، حمد کنوں خدای کہ نخست چہ طالع شمئیگا ڈنا رپتہ۔ ستارہ تئی چو مثل روچ پیما گروک ورگیں۔ ساعت ہم شریں ساعتے، وشیں، خوبیں ساعتے ہستیں۔ امیر ارسلان خوشنود بیت، خلعت مرصع بہ آصف وزیر دات، در دم اسلحہ رزمی لوٹہ، سر تا پاد گرک آہن پولاد بیت۔ گوشتی مرکب آورت و امیر ہم، امیر آخور مرکب لگام و لعل و زین مرصع و سر سرتک کشت و امیر ارسلان سوار مرکب بیت و تمام پادشاہان، وزیران، امیران من رکاب سوار بیتن بہ طرف آ کوہ و جنگل کہ روچ اول اژدیای امیر ارسلان بہ دمی کشتہ بیتگہ روانہ بیتن۔ مرکبی ہم بالاخرہ تاچینتاں، دا بہ دہنہ جنگل رستاں، اوشتاتاں۔ امیر ارسلان گوشت، یکے بروتیں شاید اژدیا ڈنا بیاتیں۔ یکے چہ امیران تازیانہ بہ کپل مرکب آشنا کت و رپت۔ بعد چہ ساعتے ترت در برابر امیر ارسلان تعظیمی کت، عرضی کت، واجہ کجا رستگ تیں؟ عرضی کت، واجہ دا۔ خیر۔ ایشی شما گوش داری، 33 دقتیں۔ سلامت بے واجہ، اللہ مہر۔ 33 دقت و 33 ثانیہ ایں واجہ۔ انچو برابری سرا کہ اتک، شکت کنیں۔ سلامت باتے، اللہ مہر۔